السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وبه نستعين على أمور الدنيا والدين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد. Yang dimuliakan Hargi Rahmati Allah Tuan Imam kita Dato' Ustaz Ahmad Kamil, hadirat-hadirat Muslim yang terhormat, rahimakumullah. Amma ba'd. Alhamdulillah, alhamdulillah, pada malam Jumaat ini, malam 28 Rajab 1445 Hijriah, bersamaan 8 Februari 2024 Masihi, malam sama-sama kita zahirkan rasa puji dan syukur kita kepada Allah SWT. Sekali lagi kita diberi kesempatan untuk bersama-sama kita semua dalam majlis baca yasin dan tahlil mingguan di surau komuniti kita ni. Jadi pahala tahlil dan pahala baca yasin dan tahlil ni kita hadiahkan kepada ruh arwah. Jadi di sini masih ada lagi senarai nama yang saya simpan dan beberapa nama yang kita sebutkan selepas ini. Kemudian iaitu Allahyarham Ibrahim bin Abbas, Tuan Rahman bin Tuan Kecik, Jahari bin Awamlah, Adil bin Isyak, Manaf bin Umar, Yusuf bin Hassan, Wahidi bin Razali, Abdul Razak bin Haji Manu bin Naim, Abdul Razak bin Ismail, Khalid bin Ma'nur, Haji bin Abu Bakar, Rahafizul Faizan bin Abdul Rahim, Abdul Rahim bin Nur Salim. Allah ikhbari Allah yarhamah. Rahimah binti Jahari, Maimunah binti Ismail, Aminah binti Muhammad, Syamsah binti Manaf, Fauzah binti Manaf, Hadassimah binti Bakar, Hasaliah binti Haji Asanusi, Fatimah binti Haji Ma'nur, Fatimah binti Dolah. Dan kalau ada nama-nama roh yang kita tinggal, saya pun mohon maaf, saya tak ingat semua. Dan juga kepada roh, arwah ibu bapa kita, ibu adik kita, kaum kerabat sahabat dan jiran tangga, tuan-tuan guru kita, sahabat-sahabat kita dalam pasukan ini, khususnya yang pernah kita kenali di komuniti Bidara Empal Tembak, insyaAllah. Jadi tanpa menyiakan masa, kita akan mulakan majlis kita pada malam ini. Bismillahirrahmanirrahim. Mustafa sallallahu alaihi wa sallam, bismillahirrahmanirrahim. Bismillahirrahmanirrahim. Wala alikulli wa sahabati wal qarabati wa tabi'in wa tabi tabi'in ala umisil al-middin thumma ila arwahi abaina wa ummahatina wa ajdadina wa jadatina wa amunu wa amatina wa akhwal khawatina min minima syaikhina wal muslimin wal muslimat wal mu'minin wal mu'minat usala ruhi marhumin al-maksudin wal marhumat al-maksudin syai'un illahi lahmul fatiha. A'udhu billahi minash shaytanir rajim. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل
صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم. إنك لمن المرسلين على صراط مستقيم. تنزيل العزيز الرحيم. لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون. إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون. قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين. قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم. قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين. اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون. إني ظل في ضلال مبين. إني آمنت بربكم فاسمعون. قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون.
بما غفر لي ربي وجعلني من المكرمين. وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين. إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون. يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون. وإن كل لما جميع لدينا محضرون. وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون. وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون. ليأكلوا من ثمره وما عملته أيديهم فلا يشكرون. سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون. وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون. والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم. والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم. لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون. وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون. وخلقنا لهم من مثله ما يركبون. وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون. إلا رحمة منا ومتاعا إلى حين. وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون. وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين. وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين. ويقولون متى هذا الوعد صادقين. ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون. فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون. ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون. قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون. إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون. فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون.
إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتاز يوم أيها المجرمون ألم أهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللنا لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما
وكما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين إهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في
أنفسكم أو تخفوا يحاسبكم به الله فيغفر من يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت عليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين برحمتك يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا. ورحمة الله وبركاته عليكم أهل البيت إنه حميد مجيد إنما يريد الله ليصبحكم رجسا أهل البيت ويطهركم تطهيرا. إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل أفضل الصلاة على أسعد مخلوقاتك حبيب الله سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم عدد معلوماتكم عدد كلماتك كلما ذكرك ذاكرون وفلا ذكرك الغافلون. اللهم صل أفضل صلاة على أسعد مخلوقاتك شمس الضحى سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم عدد معلوماتك عدد كلماتك كلما ذكرك ذاكرون وفلا ذكرك الغافلون. اللهم صل أفضل صلاة على أسعد مخلوقاتك بدي دجا سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم عدد معلومات عدد كلماتك كلما ذكرك ذاكرون وفلا ذكرك الغافلون. وسلم رضي الله تبارك وتعالى سيدنا وصحبه سيدنا رسول الله أجمعين واسم الله ونعم الوكيل ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم. أفضل ذكر فاعلم أنه لا إله إلا الله وأعلم أنه لا إله إلا الله حقا وصدقا لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله يا إلا الله
إله إلا الله لا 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 إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم آمين برحمتك يا أرحم الراحمين الفاتحة لا من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين إن الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين وقال ربكم ادعوني استجب لكم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وبه نستعين حمدا حامدين حمدا شاكرين حمدا صابرين حمدا يوافي نعمه ويكافئ مزيده يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك الكريم عظيم السلطان اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من المسيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات سبحانك لم نكن ثناء عليك كما أثنيت لنا صفك الحمد حتى ترضى ولك الحمد إذا رضيت ولك الحمد بعد الرضا اللهم صل وسلم على سيدنا محمد في الأولين وصل وسلم على سيدنا محمد في الآخرين وصل وسلم على سيدنا محمد في المال الأعلى إلى يوم الدين وصل وسلم على سيدنا محمد حتى تثى الأرض ومن عليها وأنت خير الوارثين اللهم اجعل وصل وتقبل ثواب قرنا من القرآن العظيم وما لنا ومن لا إله إلا الله مستغفرنا وما قلناه من يا الله وما صليناه على نبي محمد صلى الله عليه وسلم في الساعة المباركة هدية منا واصلة ورحمة منك نازلة بركة شاملة وصدقة متقبلة نقدمها ونسلم محمد صلى الله عليه وسلم ثم إلى أزواجه وذريته وأصحابه والتابعين وتبعي التابعين لهم يسأل إلى يوم الدين اللهم ثوابا مثل ثواب ذلك مع مزيد بينك وإحسان إلى أرض المسلمين هاهنا بحضر مصر لروح المرحوم المقصودين والمرحوم مجمسودا وصولي مفرمين من تسبوا إليه مجمعين أصلا مصاب ذلك منا إليهم جنة نورا يسعى ويعتلى لو بيدهم وضاف اللهم ردوا وضائف اللهم رحمتك وجوانك علينا وعليهم اللهم جوفك لنا النار ونجة لنا النار وسطرا له من النار وفداء له من النار اللهم اغفر له وارحمه وعفه وعفنه اللهم اغفر له وارحمه وعفه وعفنها اللهم اغفر له وارحمه وعفه وعفنهم اللهم اغفر له وارحمه وعفه وعفنهم صوب صوب مثل ثوب ذلك الى ارضه ولينا ومشايخنا ومولينا ومشايخ جميع المسلمين والمسلمات والمؤمنين ومنا بمشرق أرضه ومغربه اللهم اجعل في وصفنا وصف والدين وصلاه الحاضرين ومن هم يحجم بالجميع والرضوان ولخنا ويفرش الجنان يا حنان يا من يا من السماوات يا ذا الاكرام اللهم قوم بدق القبر واللحود الى جنتك جنات خلو الى زل من وماء مسكو فاكهه كثيره لا مفتح ولا ممنوع وافرش مرفوعا من الذين انعمت عليهم من النبيين الصديقين وشهداء وسلم اولئك رفيقا برحمتك يا ارحم الراحمين ربنا اغفر لنا ولكل الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا عليك توكلنا وإليكنا لك المصير وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه بارك وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين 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 يا الله آمين يا رحمن آمين يا رحيم. ربنا تقبل منا دعانا وصلاتنا وركعنا وسجودنا وتقبل طاعتنا وعملنا واذكرنا ورجعنا للمرحومين والمسامحين والسدد وعملنا في هذه الليلة الجمعة المباركة من شر رجل مبارك نقسم عليه لنا يا مولانا التواب رحمه الله مبارك. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان دعوانا فيها اسمك وهديتنا فيها سماك الدعوان. الحمد لله رب العالمين. تقبل الله منا منكم منا ومنكم تقبل يا كريم. بلغنا السلام عليكم ورحمه الله وبركاته.